السلام عليڪم شاهه حال احوال آ. وعليڪم سلام وعليڪم سلام ڪاٿي گم هئين دنبي. اتي توهان جي بادشاهي ۾ توهان تيار هو. ڪاڏي هلڻو آ ڇا؟ هاڻي ته آئي آهيان مان، وري ڪاڏي مرنديون سي. چئي جو تيار آن. ها ته حال احوال ته پڇبو آ نه. نه تون حال احوال کان پوء چيو ته تيار آن. ها ٻڌايو نه تون تيار آن. جنگ تي هلڻو آ ڇا؟ تيار آن معنيٰ خوش آن. ٻولي اسان جي تر جي ٿوري مٽ آهي نه. اسان تيار آن چوندا آهيون جڏهن ڪم ڪو شروع ڪرڻو هوندو آ پوء ٻئي کان پڇندا آهيون تيار آن پوء هو ڪندو آ ها تيار آهيان ته پوء الو تهار ڪندا آهيون. ڪاٿي آ وڏ وڏيري مائي موران. اڳارو ته ٿانء پئي ڌوئي اٿي وئي آ الائي ڇا. ڏي احوال پوپري ڦر ڏنو. ڦر ڏيندي جو مينهن آ ڇا. او ادي ٻولي اسان جي تر جي توکي ته خبر اهي ٿوري مٽ اهي. اڃا ته ڪو آسرو ناهي جڏهن رب راضي ٿئي. الله ڏيندس. مان ته ٿي ڇيلو باسيو آ. الله نروٽڙو ڪري ڏيس ته مان وڃي سائين جي روضي تي اهو ڇيلو ڏئي ايندس. اهي ڇيلي وارا پئسا مان کي ڏي ته مان ٿي توکي ڪم ڪرائي ڏيان. ٻيو ڪو سائين آهي ڇا توهان جي تر ۾؟ ها آهي هڪڙو. پر فرق اهو آ توهارو سائين پوء ٿو خرچ ڪرائي جڏهن ٻار ڄمي ويو پوء. مان وارو پهريون ٿو خرچ ڪرائي. معنيٰ ڇيلو پهريون ڏيڻو پوندو؟ ها انويسٽمينٽ آ نه. پهريون شيلو پوء ليلو. نانء ڇا آهي سائين سڳوري جو؟ سائين ڊاڪٽر جبار ڪلهوڙو. سائين ذات جو ڪلهوڙو آ؟ علم اهڙي شيء آ جو ذات تي ڏات ناهي. الائي ڪيترا بي اولادي ٿا اچنس. الائي ڪيترين ماين کي ڦر ڏئي ڇڏيائين. درگاهه ڪاٿي اٿس؟ درگاهه عاليه، اسپتال ڪلهوڙا عباسي. لولي ڏيندس ٻارڙي کي، ٻار ته سونو هار آ، جهوليء جو سينگار آ. هتي نر ۽ ماد ڦر آرڊر تي تيار ڪيا ويندا آهن. اڄ ئي اچي 80، 120، 240 ۽ 400 گز جا ٻار بڪ ڪرايو. ڊائون پيمينٽ شيلو سو به ڪارو. ۽ ٻار نه ٿيو پوء به سائين مرض ٻڌائيندو ته شو نه ٿو ٿئي. دل نه لاء. پازيٽو سوچ. تو واري کان ته پوء به ڀلو آ نه. تو واري کان ته ماڻهو پڇي نه ٿو سگهي ته شو نه ٿو ٿئي ٻار. مان وارو جيئرو جاڳندو ڪلينڪ کوليون ويٺو آ. واشنگ مشين کپايو، سلائي مشين کپايو، موٽر کپايو. هيڏي سڀ ڪجهه جو کپايون ته ڪم ماڻي اچي ڪري ڏئي ويندي. ماسي پراڻا ۽ سڙيل سامان ٿو چوان. پوء واضح ڪر نه کوٻلا، ٻڌ پراڻا ماڻهو وٺين ٿو. نه ماڻهن کي ڇا ڪنداسين، ڪهڙو انهن مان لوهه نڪرندو. اسان وٽ لوهه وارا ماڻهو به آهن، ڀلي توري ڏسين. لوهه جا ماڻهو هوندا آهن ڇا؟ لڳي ٿو تون ڀنگ جو پيالو سوايو هڻي آئي آن. نظر ڦيرائيندين نه توکي آس پاس کوڙ لوهائي ماڻهو ملندا. ڪن جون دليون لوهائي آهن، ڪن جا ديماغ لوهائي آهن، ڪن جا هٿ پير لوهائي آهن. فرق ڪهڙو آهي انهن سڀن ۾؟ فرق اهو آهي ته جن جون دليون لوهائي آهن نه، انهن ۾ احساس ناهي. احساس بنا انسان ڪهڙو آهي؟ وري جن جا دماغ لوهائي آهن، اهي دماغ مان ڪم نٿا وٺن پيا. وري جن جا هٿ ۽ پير لوهائي آهن، اهي ڪم چور، ڪم کان پاسيرا، چوندا ته سڄو ڏينهن بس ويٺا هجون. ٽيم نه وڃاء مانجهي، اٿي ڪا پراڻي شيء، لوهو ڪجهه ته کڻي آ. الله کي چئو باقي مان وٽ ڪجهه نه ٿي. واشنگ مشين کپايو، سلائي مشين کپايو، موٽر کپايو. وري ساڳي ڳالهه. مائي تون اندر وڃي ويهه، تنهنجو مانجي هوڪي سان ڪهڙو ڪم؟ هوڪو تون ڪنهن کان ٿو ڏئين؟ ماڻهن کان نه. نه پوء تون ماڻهو آن؟ هي ته وٺ، مان ماڻهو ناهيان، باقي تون ماڻهو آن. ڏڏو ڪرڻ ڏسينس. هوڪو ڏيڻ پاڻ کي نه اچي، وري لکو لعنت گوڏن تي. ڏيندي ته پاڻ ڪمائيندي، هڪڙو مان ڪمائيندس. مان ڪمايان نه ڪمايان، تنهنجو ڇا؟ منهنجو ڇا؟ مانجهي کان وڃي ڪنو مل، ڌوڙ وڃي پاء، دانگي آڻي ڏيانء، ڪن تئو هڻندين. ڪنا بڻا ٻالا. مائي توکي ڀلا گهر گهاٽ ناهي ڇا؟ هيڏو مان هوڪو ڏيان ته تون در تي ڀڳي بيٺي آن. توهارا مڙد سوا بيغيرت آهن ڇا؟ ٻاهر توکي ڇڏي آيا ته وڃي رلندي وت. الله الله ڪري ڇڏ پنهنجي جند. واشنگ مشين کڻي اچو. هل هل هل. لوهه جا پراڻا سامان کڻي اچو. ڀرڳڻي، او نڀاڳي ڀرڳڻي. ڪهڙو ڪنو ملي ڀرڳڻ تان کي ڪري. ڪنو ملي ڀرڳڻ پنهنجو. هيڏيڙي چور ڍوٽي، تون جو مانجي گهرون پلي کڻي وئينء ته وٽو ته موٽائي ڏي نه. اهو وٽو ته مان لوٽين پراڻي واري کي ڏئي ڇڏيو ڪري. انهي کان شولا ۽ کٽاڻ وتي هيم ڪري. اهڙا ٿي بج پٽيائين لوٽين پراڻي واري کي ته جو ملوڪا مري وئي آ. مان اهڙي ٿم آهي نه جو پيٽ مون چيري به ڇولا ۽ کٽاڻ ڪڍنديسانء. آچ چير مان جو پيٽ ڪري. بيستي بي بڻيادي ڪري. برگڻ مان جو مونڊ ناهي مان کي تپائي نه. عزت سان مان کي وٽو آڻي ڏي نه ته ٻي صورت ۾ مان. شا ڪندينء ٻي صورت ۾ ڪري. ٻي صورت ۾ گهر جا سڄا وسلا ڀڃي ڊراء ڪنديسانء. چوڙيون ته مان به ناهن پاتيون نه ڪري. آچ ڀڃ وسلا ڪري. ڏسان ته سهي ڪري. نه تون عزت سان وٽو موٽائي ڇا ڪانه ٿي ڏئين. هي جائي سادي آ ڇا ڪري. او چريا ٻار پيء ماء جا ڪري چيم جو ته وٽو کپائي ڇڏيو اٿم ڪري. هاڻي ڪاڏو آڻيان ڪري. ٻڌو ئي نه ڇا ڪري. ڪڏهن ڪڏن ڪو گهٻري آ ڪري. مان ڪجهه نه ٿي ٻڌان. مان چيم مان کي وٽو کپي ته معنيٰ کپي. وٽي کڻي وڃي پن ڪري. جي مان تنهنجا سڄا ٿانو کڻي نه ويس نه مان به پيء جي ڌيء ئي ناهيان. پوء ماء جي هونديء ڪري. هن مصيبت کي اسان جي زندگي زهر ڪرڻ کان آندو ويو آ. او الله اسان کي نجات ڏي هن بلاء کون. الله ڪري ته مري وڃين. الله ڪندو ته وڃي ايسيٽنٽ ٿيندينء. او ٽاڪي نڪتي الله ڪندو فرش ۾ ترڪي مرندينء. مان کي وٽو آڻي ڏي مانجي چانورن جو وٽو آ. انهي تي مان چانور جيڪي آهن ته ڪري ۽ پوء وجهندي آهيان ديڳڙي ۾. هاڻي مان ڇا تي ڪندس. اڙي جيتريون دعايون ڪرڻيون ٿي ڪري ڇڏ ڪري پر مان هڪڙي توکي ڳالهه ٻڌايان ڪري هم جس ڪي گلي پڙ جائي نا ڪري اس ڪو ڇوڙنا مشڪل نهين نامشڪل هو جاتا هي ڪري انهي جي ڪري چوانء ٿي تون شڪر ڪر ڪري تنهنجو صدقو نڪري ويو آ ڪري شولا کاڌم کٽاڻ کاڌم ڪري توکي ثواب ته مليو نه ڪري اڃا ڇا ڪنو ملائي ڇا ڪري ڪني. وڇير ٿي پئي آ هڪڙي. پوئين مهيني عاشي جي پٽ گڊوء جو پروگرام هو نه انهي تي آئي هئي نه. مٽجي وئي آ ڪن اڃا اونهين آ. ماشاء الله سانشي پئي آ هتي. نٿي ڇڏي پيزو نٿي ڇڏي برگر اهو شمبوشو انهي جي وات ۾ آ. پڪوڙا اها ٿي ڌڪي، جليبي جي شوقين، پاستا، چڪن چائومين، مان کي ته نالا به نٿا اچن، اهو ڌڪ ڌڪ آ، ڏسندي ڄڻ گينڊو ويٺو آ. قسم ٿي ادي قسم نه ڏيندي چڱو نه وٺندي چڱو، انهي ڏينهن پروگرام ۾ هجئون، فنڪار پئي ڳايو، هيء هڪ هڪ کان پڇندي پئي وتي ته ايزي پيسا جا جيز ڪيش اٿئو؟ مان کي گهور ڪرڻي آ. مان کي قصو سمجهه ۾ نه آيو. مان سڏ ڪري هن کان پڇا ڪئي. پوء هن ڇا ٻڌايو؟ ٻڌايائين ٿي، مان ڏي آئي آ. جيئن جو مان ڏي پهتي آ ته دهل واري ڏوڪو تيز ڪيو. مان هن جو ڳالهاء نه سمجهيس. مان چيو پوء پڇانس ٿي. ها پوء پڇس ٿي ته ڇا چيائين ته جينز ڪيش ۽ ايزي پئسو ڇا کان پئي گهري ماڻهن کان. جيئن جو فنڪار اسٽيج تان لٿو ته سڀ انهي ڏي هليا ويا. هيء به اوڏي هلي وئي. ماشاء الله سانشي پئي آ نه شي پئي آ نٿي ڇڏي پيزو نٿي ڇڏي برگر نٿي ڇڏي پيزو نٿي ڇڏي برگر اهو شمبوشو انهي جي وات ۾ آ پڪوڙا اها ٿي کائي جليبي جي شوقين پاستا چڪن چومين مان ته نالا به نٿي ڄاڻان اهو ڌڪ ڌڪ آهي ڏسندي ڄڻو گينڊو ويٺو آ. پڪڙي نه کي